تیݙو آندیں میݙا راہ تے روح قبض تھئے۔ تیں توں آ نی سڳیا میں شرمسار ہاں، ہاں اڄ دا لحظہ تیݙے گھر توں عزرائیل توں ساہ بچا نی سڳیا میں شرمسار ہاں، ہاں تیݙو آندیں میݙا۔ میں گلاب آلے پھلیں دا پچا گھدم، میں ربیل آلے پھلیں دے سہرے گھدم، میں ربیل آلے پھلیں دے سہرے گھدم۔ ساہ سمیت آ کرائیں تیݙے پیریں تلے پھل وچھا نی سڳیا میں شرمسار ہاں، ہاں تیݙو آندیں میݙا راہ تے روح قبض تھئے۔ تیں توں آ نی سڳیا میں شرمسار ہاں، ہاں تیݙو آندیں میݙا۔ تیݙا احسان ہے توں جنازے تے آئیں، میݙی میت دی ٹھوہ تے آ سوبھا ݙتئی، میݙی میت دی ٹھوہ تے آ سوبھا ݙتئی۔ تیݙے آوݨ توں پہلے اے رستہ تیݙا میں سجا نی سڳیا میں شرمسار ہاں، ہاں تیݙو آندیں میݙا راہ تے روح قبض تھئے۔ تیں توں آ نی سڳیا میں شرمسار ہاں، ہاں تیݙو آندیں میݙا۔ میݙے ورثا کوں آکھئی جو ارمان تھئے، میں تاں ݙیہدا پیا ہم، میں تاں سݨدا پیا ہم، میں تاں ݙیہدا پیا ہم، میں تاں سݨدا پیا ہم۔ میݙی مجبوری ہئی، میݙا ساہ کائنا ہا، میں الا نی سڳیا، میں شرمسار ہاں، ہاں تیݙو آندیں میݙا راہ تے روح قبض تھئے۔ تیں توں آ نی سڳیا میں شرمسار ہاں، ہاں تیݙو آندیں میݙا۔ میݙی میت تے آ میݙے چہرے اتوں، آ تے کفن ہٹائی میݙا منہ آ ݙٹھئی، آ تے کفن ہٹائی میݙا منہ آ ݙٹھئی۔ اکھ اکھ وچ ملا تے توں رنیں کھڑا، چپ ݙیوا نی سڳیا میں شرمسار ہاں، ہاں تیݙو آندیں میݙا راہ تے روح قبض تھئے۔ تیں توں آ نی سڳیا میں شرمسار ہاں، ہاں تیݙو آندیں میݙا۔ ایں مرݨ توں زیادہ وی ٻئی ڳالھ دا جیڑھا ارمان ساغر مہاݨے کوں تھئے، جیڑھا ارمان ساغر مہاݨے کوں تھئے، اے در تے آئے ہوئے معزز جیہے مہمان کوں ہتھ ملا نی سڳیا میں شرمسار ہاں، ہاں تیݙو آندیں۔